حيدرآباد مان اوهان کي ٻڌايون مهراڻ يونيورسٽي جي هائوسنگ سوسائٽي ۾ مبينا گهوٻين واري مامري جي حوالي سان سنڌ حڪومت جي ڪوآپريٽو ڊپارٽمينٽ جاچ جو نوٽيفڪيشن جاري ڪري ڇڏيو آهي. حيدرآباد مان اوهان کي ٻڌايون پيا گهوٻين جي جاچ لاء ڊپٽي رجسٽرار ڪوآپريٽو سوسائٽيز ميرپورخاص جاچ آفيسر مقرر ٿيو آهي. سنڌ حڪومت جي ڪوآپريٽو ڊپارٽمينٽ جاچ جو نوٽيفڪيشن به جاري ڪري ڇڏيو آهي. وڌيڪ تفصيل معلوم ڪيون ٿا فيض کوسو کان. جي فيض. جي طاهره سنڌ حڪومت مهراڻ يونيورسٽي جي هائوسنگ سوسائٽي جي معاملن ۾ بيقاعدگين جي جاچ شروع ڪري ڇڏي آهي. ان سلسلي ۾ ڊپٽي رجسٽرار ڪوآپريٽو سوسائٽي ميرپورخاص محمد منصور احمد صديقي کي انڪوائري آفيسر مقرر ڪيو ويو آهي. سنڌ حڪومت جي ڪوآپريٽو ڊپارٽمينٽ طرفان مهراڻ يونيورسٽي جي هائوسنگ سوسائٽي جي معاملن ۾ بيقاعدگين جي جاچ جي لاء انڪوائري آفيسر جي مقرري جو نوٽيفڪيشن به جاري ڪيو ويو آهي. انڪوائري آفيسر کي هدايت ڪئي وئي آهي ته هو تفصيلي رپورٽ سان گڏ پنهنجون سفارشون 15 ڏينهن اندر ڪوآپريٽو کاتي کي روانيون ڪري. ذريعن جو چوڻ آهي ته مهراڻ يونيورسٽي جي هائوسنگ سوسائٽي ۾ مبينا طور مالي بيقاعدگين جون شڪايتون آهن. جن شڪايتن جي بنياد تي اها انڪوائري شروع ڪرائي وئي آهي. مهرباني اوهان جي فيض کوسو تفصيل ڏيڻ لاء.